سلام، دؤکتور. سلام. قاینیم سانجیلی. داشیاماجان. کی سن دؤکتور دئییلسن. هه، دئ گؤروم، نه اولوبدو؟ قاشا، دئدیم دا، شربتدن شیاف وئر. شیاف ایندی من هاردان تاپیم؟ بیلمیرم، دؤکتور، سن دئیه‌جکسن. ها، بیر لحظه گئت گؤتور، وئر من گلیم. نه اولدو، دؤکتور؟ دؤز بیر. ای وای، آی. بیر بئله بنفشه ازه‌جکسن، یاغین توتاجاقسان. بلی، بلی. سونرا او سیخاجاقسان گؤتووه، بعد هر 5 کیلومتر، 5 کیلومتر یاغیوی دییشه‌جک. 5 کیلومتر، 5 کیلومتر. اللرینیز آغریمیر؟ ها، 800 مین اولار، تئز وئر. سنی چوخ گؤرمه‌سین. بویورون. سیکتیر. پول قازانماق نه قدر حال وئریر.